ተገላፊት ረሃዋ ይባላል ከሙን ተማሪት አው አክሱም ዩኒቨርሲቲ ናንድ ዘንጻና መምሃሪው ጸገም አለ ህፃን ህስካ አይኮን ክትምሃር ጥራሃውን ጣም ከቢድ ምምሃር ቢን መዝ ተጻውርና እትጀምርና ያዝነርና አብዙ ጻህኖ ጽሐይና ፕሮግራም ነው ለማልት ፕሮግራም አጥራ ቢሉ ዝሆነ ነገር መخفተ ገብረናይ ሞራል ነው ዶክተር አብርሃም ነጋሽ ሞራል ነው ዶክተር አብርሃም ነጋሽ ጣም ህጉሴ እንኳን አራኸውና ትካል ገባር ሰላይ ገዳም ሚዲያን ቅብሁዙን ንግልተ ምእቲ ዘአኽሉ ጽጉማት ዝገበረልና ናይ ሸሕብር ሓገዝ ክንመስግን ንፈቱ ህዝውን ንወላዳት ማለት ኣቦ ቆልዑት ንፅኑሳት ንዝተሸገራ ንኽረድኡ ዝገበርኩምሞ ንኽትረድኡ ዝገበርኩምሞ ተበግሶ ብሽመይን ብሽመ ዩኒቨርስትን ክንመስግን ንፈቱ ጻዕርኹም ህዝውን ብተመሳሳሊ ተግባርን ካልኦት ቀጻልነት ኩሎ ካብ ልቢ ይላዎ ምስ ዩኒቨርስትና ንዝህሉ ምትእስሳር ኢሉውን ካባና ዝድለ ነገር ክንገብር ድልዋት ምዃንና ከረጋግጽ ይፈቱ ህዝውን ትካል ገባር ሰናይ ገዳምን ሚድያን ምስ ዲያስፖራ ብምትሕባር ንትገብርዎ ኣስተዋፅኦ ካብ ልቢ እንዳመስገንኩ ሓገዝኩም ቀጻልን ክኸውን ይላዎ የመስግን ሕፅር ዝበለት እያ መልእኽተይ ብጣዕሚ መስግን ናይ ኣክሱም ዩኒቨርሲቲ ምክትል ፕረዚደንት ዶክተር ኣብርሃም ነጋሽ ዝተኸበርኩም ገበርቲ ሰናይ ብምልኡኹምን ብፍላይ ድማ መምህር ጸጋይ ናይ ግዳም ሚድያ መተሓባበርን ብመጀመርያ ኣክሱም ዩኒቨርሲቲ ዘለዋ ደቂ ኣንስትዮ መጥበብቲ ብፍሉይ ሓገዝ የድልየን እዩ እዚ ነገራት እዙ ዝሽግር እዙ ንዕአተን ይግበአን እዩ ኢሉ መፅኡ ንዓና ሓገዝ ክገብረልና ምሳና ብምርድዳእ ትኩረት ሂቡ ናባና ብምስርሑ ብቅድሚያ ከምስግን ይደሊ ብሽመይን ብሹም ኣክሱም ዩኒቨርስትን ብሹም ተጠቀምቲ ዞም ህፃናትን ኣዶታትን ምስጋናይ ክገልፅ ይደሊ ብምቕፃል ኣክሱም ዩኒቨርስትን ገዳም ሚድያን ብምትሕባር ቅድሚ ሕዚ ንክልተ ሚእቲ ተምሃሮ ናይ ክልተ ሚእቲ ሽሕ ቅርሺ ኣስተዋፅኦ ድጋፍ ገይሩልና ተምሃሮና ዝነበረን ፀገም ደቂ ተባዕትዮን ደቂ ኣንስትዮን ኣካል ጉድኣትን ኩሎም ብምትሕባር ዝነበሮም ፀገም ፈቲሖም ኣብ ምምሃር ምስትምሃር ንክጅምሩ ገይሩልና እዩ እዚ እውነይ ምስጋና ስለ ዝግብኦ ክነምስግኖ ንደሊ ካብዚ ብምቕፃል ድማ ናይ ሴቶችና ወጣቶች ዳይሬክቶሬት ዳይሬክተር ምስ ገዳም ሚድያን ኮርፖሬት ኮሚኒኬሽንን ብምትሕባር ኣብ ኣክሱም ዩኒቨርስቲ ዘለዋ ደቂ ኣንስትዮ ብጠቕላላ 93 መጥወብቲ ኣዴታት ኣክሱም ዩኒቨርስቲ ብዝተኸኣለ መጠን ከምቲ ዝረአ ዘሎ ተን ህፃውንቲ ኣትዮም ኣብዚ ንክምሃሩ ብመደቀስን ሓደሓደ ነገራትን ሓገዝ ብምግባር ናምሄረን ይርከብ ይኹን ዳኣ እምበር ተን ህፃውንቲ እዚኦቶም ክውለዱ ዝተገበረ ንክውለዱ ምክንያት ዝኾነን ከንተ ምሃሮ ዘይተን እውን ትምህርትናይ ነቋርፅ ኢልና ናብዚ ከኣትዋ ዝገበረንን ዓብዪ ኣብ ትግራይ ብዝተፈጠረ ጦርነት ምዃኑ ንማንም ሓቅን ግልፅን እዩ ደቂ ኣንስትዮ ይኹነ ደቂ ተባዕትዮ ህፃውንቲ ይኹኑ ዓበይቲ ኩሉ በቲ ዝተፈጠረ ጦርነት ምክንያት ኩሉ በረኻ ወፅዩ ገሊኣ ጓል ኣንስተይቲ ተደፊራ ገሊኣ ጓል ኣንስተይቲ ቤተሰባ ታይዳ ክትኮን ንከይትጋደሊ ተመርዐዊ ተባሂላ ገሊኣ ጓል ኣንስተይቲ ድማ ኣነ ኮፍ ኢለ ዳኣ ሞዳ ትምህርቲ ንድሕር ዘይምሃርስ እንታይ ዳ ክገብር የለን ተስፋ ቆረፅ ኮይነን እውን ናብ መርዓን ናብ ገርዓን በፂሐን ገሊአን ከዓ በእርክነት እውን የመሲልዎ እንተታይ ዝወለዳ ዓቕሚ ዘየለን ሃለወ ዝወለዳ ደቂ ኣንስትዮ ኣለዋ እየን እዚ ኮይኑ እንሃለወ ግን ኣነ ክመሃር እየ ዘለኒ ፀገም ተሸኪመ ፅባሓን ክኸውን ክወፅኦ እየ ክብድሆ እየ ብምባል ኣክሱም ዩኒቨርስቲ ኣትየን ንክምሃራ ዓብዪ ኣስተዋፅኦ ናይ ባዕለን እውን ገይረን እየን ደቂ ኣንስትዮና እውን ምሳና ይርከባ ኣለዋ ይኹን ዳኣ እምበር ኣብቲ ዘለዎ ኩነታት ናይ ምግቢ መብሰሊ ፀገም ኣለዎን ምግቢ ከብስላ ኣብ ግቢ ኣይፍቀድን ምግቢ ሕፅረት ኣለዎን ሳሙና የብለንን ዳይፐር የብለንን ሞግዚት የብለንን እቲ ነገራት እዚ ተሸኪመን እቶም ተምሃሮ ናይ ምሃራ ስለ ዘለዋ ገዳም ሚድያ ትኩረት ክገብረሉ ዝደልዩ ኣነ ናይ በተለይ ደሞ ዲያስፖራ ኣወፃእ ዘለኹም ተጋሩ ንኩሉና ስለዝምልከተና ሓንቲ ጓል ኣንስተይቲ ወይ ድማ ሓደ ህፃን ጉድኣት ተዳ በፅሒዎ ነቲ ሃገር ይኹን ንዓና በተለይ ከም ተጋሩ ዓብዪ ኣስተዋፅኦ ስለ ዘለዎም ቶም ህፃውንትን ኣዴታትን ፍሉይ ትኩረት ክትህውለን ይደሊ እዚ ካበልኩ ድማ ኣብዚ ሕዚ ሰዓት ኣብ ኣክሱም ዩኒቨርሲቲ ዘለዋ ደቂ ኣንስትዮ መጥበብቲ ኮይነን ብተወሳኺ ድማ ናይ ተለኣኽቲ ሰራሕተኛ ሓንቲ ሽሕ ደመወዘን ሒዘን ንገዛ ክራይ ክትከውን ኣይትኽእል ቆልዓ ንምግቢ ክትከውን ኣይትኽእልን ንምግቢ ክትከውን ኣይትኽእልን በዛ መነባብሮ እዚኣ ኣብ ትርፊ ሰዓተን ቅጫ እንዳሰንከታ ጣፍ እንዳፅረያ ቀዳሚ ሰንበት ነብ ዘለተን ትርፊ ሰዓት ለይቲ ከይደቀሳ ጡጥና ፈተላ ዝነብራ ደቂ ኣንስትዮ እውን ኣለዋና እየን ንአአን እውን ሓገዝ ክገብረልና ቃል ብዝኣተወልና መሰረት ሎም መዓንቲ ምስተን 53 ጠቕላላ
شعات دمانا يدي دفع تسرح لنا ترى أختي حنتشين حدا ميتين سواء عن قرشة هذا مزه مسألة حاوسنا دقات مخجبر لنا لا يوم ما عند مدرنا إذن ممكن تحدا جزء مزن دك عن سيا نازية تنو ناس برا رجح بس ح بحد خوينا نسرح خبلي دليل أمي اللي ماي تكال جبار سناي قدام ميديان منهر سجاي جبر سلاسي سابلوني مي أكلم زغرلو نزحامو ولدني زي بالله بتعامل بدخلنا ساقي زلوا هذا كريستيو برخان جوان شنطرن كي بلو غريخون بخالو بستفعل عليه ناتو قاعزو بردية زو أكلاتهم سلازي زغنا حساب كبنائم ممهر سجاي نمدرخ ممورال تقبل عليه سرح مكاري ما يتتكالي هم أنا أقول لك أن حضراتكم استخاروا دكتور أبرام نقاش نيابس يونيفرسيتي مكتل بريزنت لنا استخاركم دكاترة بملكم السنة يسرح حزيفاتكم من أخبركم بمسعهم من صباح دكاترة زخونو ممهران زخونو باباسات زخونو أو إجابة رزفو أدلل من جعبي حسابة تزولدكم كم حضراتكم دحنا جهاتكم أو ممرس أقاي بهالعنة يسرح زي أو قدمنا ونجمرنا نيرنا أباكس إنفرسي نس حاوي ممر كحسيو ممر حاوي كحسقة آية وناتكم سرح دنيا ناتكم ولادنينا حبرنا نسرح سرح يمو نكو عبس حكم كولكم يدر لما جمرتها من الوقت تمس أونتي طبها بأممو يو مسادو توعيلكا مسادس أنز حازت دمس ناتهم يو زمكر يو من الوقت قن طبها بأمك سعي نشتك سعزو قعكن أمو تسرح مس كله تقرأي مستوى مزابلاي مستوى كتما زلوت أوار زي بالله ولاديت مستوى كتما بقت أرزلات أوار زي بالله ولادي مس أتو منك كفيل لكن بمغنيات أو دعمتيو نازي أمس النازل لما ياو فلوت يو ينفرسي كرمي كينات تقرأي كرمي مكارا تقرأي روحة حزبي أقدمو نس أقامي دقيف نزل خامه يدقف نزعر خدنا يريو هذه بشان كتكون تعتقن كلنا خنا دقاقة في قديت أنا سلزق هنا هنا نبزي جس كيس نمبر ياو كافتي نحن حزنا يعني مثلا تربح تخوين كن ماله تيكونن بزخونا خوين قن أبز حلف جميرنا ينيرنا شاو نينسو سنة على أتينا لكن كيرنا نيرنا قن معلتي أي تسخ علنا تسرحون بزيحو بتعم سفيحو نوعينا تولو زي مثلا نمبر يفلتنا تصقم أبوش تخن كم زلو قال لكن تمهار اللخن قال لكن كع تقدر تخن كن تمهار اللخن قال لكن كع بزح زي كرامتك كن أحواتنا أو دكنان ولدنا نخن بزل اللخن مو من ألبات جن تتمر توسع نسل زخانة زي ون رخو إلا نسبي سل زين ورنا تجزي سلمات قاب زلنا نموت نتفرد عنبر نمهار أي مثلنا نيرو أنكو أنا بزي كع كن أحد كن وناي أقارس كن أونير كن لومي حسان حسكن فمزيل كن كتم مهارات اللخن نبزحت لك عن السيو مرأيان برتع عن خن تمرع تمس أون تون تمهيرم عبيوم قرما مقوس لبيسوم نعقن زد أورو نعدم زمهرو نعدم زخانو مزين برس زيخن محور سام زخانو حس أون تخانو إجزاير فعادي خن نعخد كنو تنكاري هابكن يو زخنا تحت زي قنا دقاقف قدنس لزخانا ينبر نعخد كن زي عقب حاجة حزنا مسينا مالك يخونا زي ياو نتا ولادي تقراي نتا هز عن تقراي نتا هز عن تقراي نتا ولاد تقراي زي الأحمى الأختي كاو قدسات وقناتنا تقارون إرتراويان عبد القزلو كاو آتم يتحقى ذاتنا مبزحت او من ألوات قن نعاخد كن دخون تسفقون أبكن بزبليو يسمع إيه بتعم تشقر كن كم تمهارة فلت إيه من ألوات زي حزين حقزة كن حقز نسباح نقهو نعود عمت موغل دعمبر نزل أي كم زم حوات يزول وزلو تم حواتنا عبد الجزلو بزحنا جريزك على سوم تسأجم تقرأي عنبر تسفى جبر نتزم مهر تمهاري بقعة مرت نخركب تمهيرون كم نجر نخون كابل منان كاب كالي تصبعي نتم الناس أنا خخون ملو حاجة زي اليو كم زي ممر سوم زولو خلاص وجناتنا ممكن حاجة زخن ببور هدي ببسوم من اللي بتشا زلا حاجة زن خجبر لكن تسفى جبر وقناتنا هنا يحفرنا نزيخ قالوا واخا عقورين بتالين عدو حسان بتالين ولاديت بزيحي يمزيش عالمو تقزي تداباقي في نخنوص قدن سلزقون ايكا ينوح لكم اتحقز ببخل تشعر شي نخن وكم من الواتكم بزيح ايكونا وحدين عاقاتكم ميتن اسران اربعة شيحين حيزنا مسئنا زلنا
نسسان كلتان اتين تزي تلاقي خمي حكي وسرحتنا انا تمهار اخنا بزلخن تمهار حراساتنا ياو تحت زول دوم زخف لك سرحتنا تم ولا ودامت نزخون يخونيو تملختو ناي نزخون يخونيو كفت استل اخنا جن حزنا لك زما انا نسني نزلوا مو حقستخن كنولكن قدلكم وسلن الاخيو ملختنا حقستنا ني وسلن عصيمو وتم حقزهم وغناتنا نساتهم ناي جس نخولو من اتحجزنا نولكم من الوقت حجزت الله بشم ما يكون انزل اخوة بشم تنسائي بشم دنقل مريم بشم مرهني علم بشم كيل ناولي مسدوه ابين برس خاعت وابع نسو من الوقت يني تسل ازخانة قنز رزري لأكنا اللخو اتوابع نسو عيد تسألو انت خانا نسخات كنما تم دو حجزو ملئت ماما ملئت بحلا ولاديتنا ايام بشم تنسائي نزل اخالنا شد شاشة حرشيو حدش عمن حدس بحال كابيروتيا يو سدتين يعني كل ما بسدت زلو ايام حمشش عند شعات تميتين بشم ولاي تعملك بشم مدهاني على ميلاد الأخاتيع برهان تبها الحفتنا حمشش عن شد شميت العمسان بشم كلهم كرسان بشم كدس من كيل ميلاد الأخاتيع حقوس بها الحاونا بشم تنسعي نما ولا عود عمت الكهاب اللي نزخوانة ولادي تزول النينيرو كاباتن عسر تشعر سدد اللي عابات بها الحفتنا وناي نما ولا عود عمت بشم تنسعي الكهاب اللي نسس أقامت ولادي تنسس أقام ولادي زلهن عسر سلسيش عن تشعة تميتني حدقو بها الحاونا زيكا أخوات ديسابايو عسر تشعر شي بشم تنسعي نما ولا تنسعي هارقويني تبها الحفتنا خا بشم فتاري لازل آخات لنا نتنسعي شو مون تشحن سلسيمي تنسساني مرهو تبها الحفتنا بشم فتاري نتنسعي موعلين هزب تقرأي لازل آخات لنا سلسان سلسان شحن شدو شميتني حفتي كعا بشم تدانا ورد لازل آخات لنا بشم مدهاني علم بشم كدس جابريل كدس ميكيل كلهم كدساني لازل آخات لنا كابسود عربي زي عوناي عصر تحموش الشعرشي أسيد دهتنا ملئتا تبها الحفتنا دما إسران حرين شحن كل التميتن ايا اللي اخذت لنا من اللي تاخذ الاخذ لنا كل التحواتيو تنسلس شحن كل التميتن بولد التنسعي تنعسر شمون تشحقا بولد التكيروس الى زل اخوين طال الله ناخذ كن حزنا المسانا ميتن اسران اربعة تنشح ببخل التشحيو حين وكن امو كن دو بوزح غير كن حساب او اتون السد زلو كاب بوزحين بوزحين عاتم مهنياتو سدتيو ناورا سدت كعا نتشا من جراخ اكو غزاخ سرحو ناورا خمرحو بيتسو كتقوري عند حسو ونبر تقرأي زي تخوون امو خمزي كنقبرنا الى محاسو ما يفولتن قلنا الساتن بحما عن مصبقون مع التوس يوم نعاني اخواننا لو تسأل ما تقزي امو نعاتم صنع فروسو نعاتم سلام كرخو نعاتم صبق كسانحوم نجر امون كبارخ تازو دلوا هوني نجر امون كتمل اللمي امو نزل نسعون تنعاخاتكم كعا بسلام عبيهم دقفت خننا تأورت خننا خنو بروح عودة أمتي قبر لنا بزبرة هذا الليل تقال في تراه واي بحر كمون تمهاريت أو أخصومي برسين عن ركب تمهارو النوتات إنا مسانا بزوح عينة تقدم له كم نعمل تحان تنو كم نعمل تاخد تشمع سر شو عادتن قول حزان خط النهار تخل كيل له نحنا بزوح عينة تقدم هات اليونا قدر خاري أخت النهار قبل عليه بزوح عينة تقدمت عنا إيه حان تتمهاريت كم حزين تقدر التاني را بزوح عينة تقدم دوت حوق وانت سيتيا إنا أنا فليت أما تاخد قورو بتحت الناتا مهارن النوتاتن كوم أنت قادلتن حاتت بز تقور لنا عوي حقز بدعمي بشو بزقطو أنت مهارو يونيفرسيتي أخصوم كمسكن يفوتو بدعمي نادسي لنا مقوارو سناي قدام كوم فتوتي تقارو بدعمي أنا مسكن بشو مهزاون تدعمي إذا مسكن يعني لنا أنت كنا بنعدل مسكن إيش دك زرزرو أبز زلنا دك أنسية زمت أنا من هاريو سأجمع له هسأل حسكا أكون كت مهار راح أكون تعم خبيري من مهار بين نزل تصويرنا تجمعنا زمرنا أبز صحنا وصحينا سأجمع يخل كلنا سأجمع تجات أنا سأجمع رد أسوون كل اللي خلي تزيد كونون إحنا كن مهارينا يكون قارئ كن بنص آخر أبزل لهن مجمرة خدنا وأكلن كمسكنا كلن يفطو كعود مغزل من ملا محاورة سب أقسم يونيفرسيتي
نحن آخر النهار سأجي ممكن تتعويرنا تثير لي أعز صحن صحينا عيلو نعنا حقه كل النهار زقبر زلا ينفرستيو نزي ينفرستيو زوين بتعامي يا مسكين نعبي تقولي منه نعبي تقول كسرح مخالي بزي يقول كارك أتودلي كاب مغزل أعز زلهم يحوثنا ناي قدامو ميديا مسرتين نعبيتو تقصلو ذلهم ويكا تصرحو ذلهم ون بتعني يغني لنا خبلي فتو تنكرو ون كبلي فتو زي مالتي سأقم اللأيو سأقم كنقلتنا حاجة استحالي ون كحقة الزخيل كنا قربنا حاجة زون كنا قربنا إلكم ما أخل كونكم نزي قدامو ميديا زي بمسراتكم بتعمي أميلنا كاو إذا ميديا زي بزغوا ورا متحوارن أخصم ينفرسي كل النهار بمحقافون نزي كله تخطي لكم ويكا نزي ترديهم تسأقم اللقيو تمهار اللو عيان زي آتن كأحب زي قبان إلكم نتسأقم نستو أستو إلكم جنزب بزيحكم فيكونا ما قمت أول سيئكم لخيكمكم نايسر تسأقم زي ردع حلنا سلزل لكم نزي حاجة زي توركت زي لكم دي أسفر أحواتنا أول بتعني أمي لنا خبلي فتو كاو زي تسأقم بزي اللي حاجة زي فتح كلنا إحنا خاعة إزي تجير تزي ترحة مهرنا نوقعكم أسأل عامتاتي أسأل أورحاتي يتبين أيام نزي جميل روز اللي ما عفزو صح نلصح نسخاتكم نوين كي تسهلات شخم حقازكم كتور تعين حقاز ايوون كتوفري لنا بزا عقاد امي بشمين بشم دك عارستيو اخسو ميبرستي عديتاتي نفس صلاحة اخسو ميبرستي حساويك قلت ادلي هاو عمك ارشا زيلا رحس بعال فاسقا نقول لهم دك عارستيو نحورس اخسو ميبرستي كمون قدام ميديان دياسبورا حواتنا كعب مغزان دياسبورا حواتنا أب تعناهم أب هيواتكم عدنا تعنام أب صراحهم هون أصالت أي منا أمي إليه